نیاز کا قصور ہی یہی ہے کہ وہ بلوچستان کے حقیقی مسائل پہ بات، تو جو بھی بلوچستان کا اصل چہرہ دکھائے گا، اس کے ساتھ یہی سلوک ہوگا۔ کراچی پریس کلب ءَ امیر جماعت الاسلامی ءُ منتخب صوبائی اسمبلی ءِ ممبر مولانا ہدایت الرحمان ءُ دگہ راہشوناں بلوچستان ءِ سنگین جیڑہ، عوامی حقوق ءُ برجاہیں ناانصافی ءِ سرا پریس کانفرنس کتگ۔ نائب امیر جماعت الاسلامی بلوچستان ءَ چہ وش نیوز ءِ سرا اشتہارات ءِ بندش ءِ درگت ءَ وتی رد عمل داتگ۔ D G I S P R ءُ نیشنل پالیسی اینڈ ایویلیوایشن سینٹر ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ قومی بیانیہ ءِ فروغ ءُ داخلی سلامتی امور ءِ سرا تفصیلی گپ بوتگ۔ I S P R ءِ ردا قومی سلامتی امور ءَ یکسوئی ءُ بیانیہ ءِ سرا تپاک رائے وہد ءِ ضرورت اِنت۔ میئر کراچی مرتضی وہاب ءَ جار جتگ کہ شہر ءَ ٹینکر واٹر ہائیڈرنٹس ءِ وسیلہ ءَ آپ ءِ فراہمی ہلاس کنگ بیت۔ واٹر ہائیڈرنٹس ءِ کانٹریکٹ گوستگیں سال ءَ ہلاس بوتگ ءُ نوکیں انگت ءَ شنگ کنگ نہ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءِ نزیک کند کوٹ روڈ ءِ سرا یک ٹریکٹر ٹرالی ءَ راہگیرے چکے جتگ، اے سبب ءَ ساجد کھوسہ بیران بوتگ۔ ویل ءَ پد لاش اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءَ کراچی بچاؤ مہم ءِ ہاترا عوامی رابطہ مہم ءِ بندات کتگ۔ ایم کیو ایم ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ کراچی غلامانی نہ اِنت، آزادی دئیوکیں شہر اِنت۔ آئی ءَ گوشتگ کہ 1 لکھ انسانی دستخط ءَ ابید پاکستان ءِ نظام انصاف ءِ نااہلی ءِ علامت قرار داتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ایران ءِ نگیگیں جاور ہال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دوئیں دری کارانی وزیراں ٹیلی فونک رابطہ ءِ نیام ءَ نزیکیں رابطہ کنگ ءِ سرا تپاک کتگ۔ آروسی مراگش ءَ تیرگواری ءِ ویل ءَ 10 سالیں چک ءَ ہوار شش مردم ٹپی۔ پولیس ءِ ردا کراچی ءِ دمگ بینس کالونی نمبر 7 ءَ آروسی مراگش ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ ویل ءَ پد ٹپی مردماں اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کراچی ءِ سر وزیر سندھ سید مراد علی شاہ ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ درائیں محکمانی ترقیاتی کاراں تیز کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ ترقیاتی بجٹ ءَ گہتر انداز ءَ مہلوک ءِ گہبودی ءِ واستہ کارمرز کنگ حکومت ءِ ذمہ واری اِنت۔ سندھ حکومت ءَ کراچی ءِ واستہ 83 ارب کلدار ترقیاتی پیکج داتگ۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ ہما مردم پاکستان ءُ آئین ءِ اصولاں نہ من اَنت، آہاں گوں مذاکرات چون بوت کنت؟ صوبہ ءَ امن برجاہ دارگ ءِ واستہ درستیں اسٹیک ہولڈرز ہواری ءَ کار کنگ ءَ اَنت۔ I D Ps ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ چیئرمین تحریک انصاف بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ جمعرات ءَ داں اچکزئی ءَ بطور اپوزیشن لیڈر نوٹیفکیشن شنگ کنگ بیت۔ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اپوزیشن لیڈر ءِ تقاریر ءِ طریقہ کار طے بوتگ۔ پٹرولیم ءِ بنجاہی وزیر علی پرویز ملک ءَ سعودی عرب ءِ وزارت صنعت ءُ معدنیات وسائل ابراہیم خریف ءِ نیام ءَ ریاض ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ معدنیات ءُ کان کنی ءِ پڑ ءَ دو نیمگی کمک ءَ گیش مھکم کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ سرمایہ کاری، معدنی ویلیو چین ءِ جتائیں مرحلہ ءَ اشتراک عمل ءُ تکنیکی کمک ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ کراچی ءَ سارتی ءِ زور گیش بوان اِنت، کم ءَ چہ کم درجہ حرارت 9.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ارلی وارننگ سینٹر ءِ ردا کراچی ءَ درجہ حرارت یکشل ءَ گیش بوان اِنت۔ بلوچستان ءِ گوریچانی نیمگ ءَ سارتیں گواتانی کشگ ءَ شہری سارتی ءِ زور گیش بوتگ۔ پٹرولیم مصنوعات ءِ نہاداں 16 جنوری ءَ مزنیں کمی ءِ گمان اِنت۔ پٹرولیم نہاد ءَ 4 کلدار 59 پیسہ 1 لیٹر ءِ سرا کمی ءِ گمان۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 2 کلدار 70 پیسہ ءُ گاسلیٹ ءِ نہاد ءَ 1 کلدار 82 پیسہ 1 لیٹر ءِ گمان۔ نصیر آباد، ڈپٹی کمشنر کارگس نصیر آباد ہم ٹرانسفارمر دزاں چہ غیر محفوظ ایں۔ شپ ءِ تاریکی ءُ سکیں مج ءِ نفع زوران ءَ ناشناسیں مردماں ڈی سی آفس ءِ نصب ٹرانسفارمر ءِ کوئل کشان ءَ فرار بوتگاں۔ بلوچستان ءِ دمگ ءَ کور کمانڈر کوئٹہ ءَ دمگی آبادی ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ تاجر، اساتذہ، معزز علاقہ ءُ ورناہانی ہوار جتائیں طبقاتانی نمائندہ ساڑی بوتگاں۔ گند ءُ نند ءِ نیام ءَ دمگ ءَ درپیش جیڑہ، سیکورٹی جاور ءُ حال ءُ ترقیاتی منصوبہ ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ دکی ءَ چہ 8 کلومیٹر واقع دمگی کوئلہ کان ءَ کان جنگ ءِ نیام ءَ زہریلیں گیس ءَ چہ چکار بوگ ءِ سبب ءَ کان جن عبدالرشید ولد عبدالغفور بیران۔ دمگی کان جن ءَ وتی کمک ءِ ردا لاش کشان ءَ نادراہ جاہ ءَ سر کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی پروفیسر احسن اقبال ءَ گوشتگ کہ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ انت پاکستان ءِ آبی حقوق ءُ دمگی امن ءِ واستہ یک سنگین ہترہ ایں۔ دیوان ءَ وزارت آبی وسائل ءِ ردا یک خاصیں ورکنگ گروپ جوڑ کنگ ءُ 15 روز ءِ تہا قابل عمل سفارشات پلاننگ کمیشن ءَ پیش کنگ۔ بنجاہی آئینی آمدگس ءَ بلوچستان فائنانس ایکٹ 2020 ءِ درچ ءَ معدنیات ءِ سرا ایکسائز ڈیوٹی ءِ کتگیں گیشی آئینی قرار داتگ۔ آمدگس ءَ اٹک سیمنٹ ءِ نیمگ ءَ بلوچستان سرکار ءِ ہلاف ءَ جم داتگیں درخواست رد کتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ کجام ہم قانون ءِ بنجاہی ءُ صوبائی پہلو بوت کنت۔ بنو امن کمیٹی ءِ سرا ناشرکارانی تیرگواری ءَ چار مردم بیران۔ پولیس ءِ ردا بنو ءَ ہودگ ءِ دمگ ءَ امن کمیٹی ءِ باسکانی سرا ناشرکاراں تیرگواری کتگ۔ شکارپور ءَ ناشناسیں مردماں اسٹور ءَ لٹ ءُ پول کتگ، اسٹور ءِ تالا پروشتگ، توک ءَ پترتگاں، آہاں زر ءُ سامان لٹ ءُ پول کتگ ءُ جستگاں۔ دکان مالک ءِ ردا دزاں دکان ءِ کساس 7,50,000 نقد ءُ مزنیں کساسے ءَ سامان دزی کتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ چہ یکشل ءَ بیہار رسگ ءَ ابید ایران ءَ واضح کلوہ داتگ کہ آ جنگ ءَ نہ لوٹاں، تاہم وتی دیمپانی ءِ واستہ سرجم ءَ تیار آں۔ ایرانی موقف ءِ ردا مذاکرات منصفانہ ءُ برابری ءِ بن ءَ ممکن باں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ ایران ءِ سرا اولی ارش کتگ۔ سوشل میڈیا ءِ سرا وتی کلوہ ءَ صدر ٹرمپ ءَ گوشتگ کہ ایران ءَ گوں تجارت ءِ سرا بندش جنیں۔ دومی نیمگ ءَ وائٹ ہاؤس ءِ ربالکار ءَ گوشتگ کہ صدر ٹرمپ ایران ءِ سرا تباہ کن ارش کنگ ءَ خوفزدہ نہ انت۔